السلام عليكم خوتي، واش راكم لاباس بخير؟ جينا التصريحات تاع جمال بلماضي اللي دارها اليوم. عندها شويه هكذا كيلحق للمطار، كيلحقوا للجزائر. بون حكى على رياض محرز، على البيت تاع رياض محرز، حكى تانيك على رامي الزروقي شكروا بزاف، حكى على مباراة ودية ممكن قال راح نديروها، وحكى امور يعني بزاف مليحه. حكى تانيك على انتقالات اللاعبين، حكى يعني الله يبارك. يعني اولا نبداو لكم بالهضره تاعو على رياض محرز باش ما تقولوش تخلي الفيديو هو الاخراني. اسمعوا. هو دروك موالف. هذه سي ديجا الثقه اللي عنده ديجا. الى ماركي ان بوت كوم سا سي كيك شوز مينتون كي لا ان شاء الله اون ان فيرا دوطر. Et voilà, en tout cas, c'est une question de confiance aussi. C'est bon? Keina, on va pas dire quand, sinon ça va être problématique. C'est bon. Salam alaikum. بون سقساتو يا اخي، سمعتو قال لها موالف رياض محرز موالف، وقال لها هذه حاجه ثقه كي يكون في المنتخب رياض محرز ثقه تاع الصح تجيه ويلعب. يعني شوفوا كاين امور بزاف، كاين بزاف هضره، بصح جبت لكم غير المهم. خلينا منهم. Bon, déjà تحيا من سخانم. قلت لهم ديجا تحيا من سخانم. 27. C'est pour ça que je dis ça. Non, mais ces 27 matchs là, ça veut dire beaucoup de choses. Ça veut dire, je l'ai déjà dit encore, je le répète, de la constance. ماشي تربح حاجه كيما كاس افريقيا ومن بعد موراها نطيحوا. Généralement après l'euphorie, il y a toujours de la déception. Ça nous est arrivé dans le football mondial en général. Ça nous est arrivé. J'ai pas terminé. Donc par rapport à ça, par rapport à le fait de s'être remis au travail, de continuer à vouloir à chaque match sortir des gros résultats, sortir des grosses performances, ça c'est les joueurs, hein. Ça c'est les joueurs. C'est eux les plus importants. Leurs représentants, هما اللي عملوا هذيك النتيجة وهذه ce record-là. Inch'Allah, pourvu que ça dure, ça voudra dire qu'on est encore constant et qu'on est encore dans le travail. Ça va pas être facile, hein, parce que toutes les équipes nous attendent, toutes les équipes ont envie de nous faire tomber. هذه حاجة عادي، صح. احنا الاولانيه اللي عجبتني، شفتوا سقسا صحفي قال له على التحكيم، قالوا خليني منهم كيما سقساني واحد البارح قال لي قلنا تصريح تاع رابح ماجر خليني منه. والله العظيم قاعد انا نوجع راسي بحاجات، ولا هذه ما حبيتش نهضر على التحكيم فيها نضلوا لي فيديو كاع تحكيم، يعني نهضروا المفيد، ربحنا نحكوا نطبلوا انتيكو بيان. بون قالوا على المباراه، قال له انا قلت باللي مستغانم 27 يعني مستغانم بالرقم تاعها 27 مباراه بدون هزيمه. وقال له هذه تعود للاعبين، يعني شكر اللاعبين، قال له هذه تعود للاعبين، قال له رانا نحاولوا كما نقولوا دائما نروحوا نجيبوا لي ريزلطا الملاح يعني، والشكر كامل يعود للاعبين. زاد حب يسقسي الصحفي اللي مليح، قالوا مازال ما كملتش، خلي راني نهضر تكوبيني تزيد تعطيني سؤال، خليني نجاوب نكمل الصحفي قبل هدايا. بون زيدوا اسمعوا خوتي. Oui, ça c'est très important de pas encaisser de but. C'est très important d'être c'est bon pour tout. Ça montre qu'il y a une organisation, que tout le monde est concerné. Pas encaisser de but, c'est pas concéder des buts et pas encaisser de but, c'est pas l'affaire que des défenseurs ou d'un gardien de but. C'est l'affaire d'un équilibre ou d'un groupe. Les premiers défenseurs, généralement, grossièrement, on dit que c'est les attaquants. Nous, on a des attaquants qui font bien le travail, qui pressent, qui se replacent, qui travaillent. Et c'est en étant solide, en étant costaud, qu'on va loin, généralement. Donc... هنايا يهضر على الدفاع، تسمى كيما تلقيناش هدف، قال له مليح كيما تتلقاش اهداف، قال له كيما تتلقاش اهداف هذا لا يعني انه المهاجمين المدافعين والحارس، قال له نو، قال له الدفاع يبدا من الهجوم، يعني الهجوم يعملوا بريس كيما هذه هي اللي قال دي خطره هضر ديجا هو عليها. قال بلي غوارديولا عنده طريقه في الدفاع الهجوم، كي يكون يفقدوا الكره عند الخصم يدافعوا تما، المهاجمين هما الاولانيين، وراه هضر عليها قال لك هذه تاع المجموعه كامل، وبهذه الطريقه تروح لبعيد، يعني الفريق ككل يدافع، يبدا الدفاع من المهاجمين ومن بعد يبدا يطلع.
des gros titres comme ça. Chaîne du Mongolo, c'est Natija Mouhimma. C'est pas le fruit du hasard. Elle dit Khedma, chaque stage, ça fait combien? Quasiment 3 années. 2 années et demie. Donc 2 années et demie, c'est long. C'est beaucoup de matchs contre des grosses nations, avec une coupe d'Afrique à l'intérieur de ça. Donc c'est que les joueurs ils ont fait le travail. Inch'Allah, on continue dans ce sens-là. ان شاء الله ان شاء الله. يعني قالوا هذه قاعد تسمى 27 مباراة دون هزيمة، قالوا هذه خدمة يعني شحال كيما نقولوا 3 سنين ولا 4 سنين هو معنا، يعني كيما نقولوا اللعبة ولا الفوز هدايا واللعب هدايا تاع 27 مباراة، قال لك يعود للاعبين وان شاء الله نكملوا هكذا. D'après votre point de vue à vous, d'après mon point de vue, il y a zéro surprise entre son match du Botswana à la date FIFA précédente, son match contre le Mali et le match d'hier. Pour moi, il y a une simple progression, mais tout à fait normale, et vraiment pas surpris par la performance d'hier et même la performance du Mali. Contrairement à ce que certains peuvent penser, moi j'ai une autre perception des choses. C'est un joueur qui a très vite répondu aux demandes tactiques, aux exigences du haut niveau, c'est le niveau international. Dans une équipe où il y a beaucoup de compétition, où il y a beaucoup de concurrence, Inch'Allah, c'est un joueur sur lequel il faudra compter pour l'avenir, Inch'Allah. ان شاء الله. هنا دار على زروقي صحفي قال له وش رايك في زروقي انه يعني فاجأنا بالاداء تاعو تاع المباراه تاع البارح تاع تونس. جمر بن ماضي قال له هذه من وجهه نظركم انتوما، انا ما فاجأنيش. قال له انا على بالي تما كي خيرتو، على حب يقول باللي كي خيرتو على بالي. قال له باللي لعب هدايا من الضربه تاع بوتسوانا، زيد المباراه تاع مالي الاخرانيه كذا، قال له عنده مستوى مليح. قال له اللاعب هدايا نساجم كيما نقولوا في الفرقه ونساجم في فريق يعني او منتخب، يعني عنده دي كومبيتيسيون بزاف، عنده منافسات بزاف، وعنده حتى المنافسه على المناصب. ويعني هذا لاعب كيما نقولوا لاعب عالمي، يعني لاعب تاع منتخب، يعني لاعب انترناسيونال، يعني لاعب تاع منتخب تاع منتخبات، يعني لاعب قال لك المستقبل تاعو ان شاء الله يكون مليح. يعني ما فاجأنيش انا رامي الزروقي. بون نزيدوا، راني نلخص لكم بوخفيف خاوتي، زيد اسمع. C'était important d'aller faire un match comme ça dans un pays voisin comme la Tunisie, deuxième au classement CAF, demi-finaliste de la dernière Coupe d'Afrique, qualifié à la dernière Coupe du Monde. Ils étaient sur 12 matchs sans défaite. Je crois que ça fait, on a calculé, nous on aime bien les calculs comme ça, les statistiques, je crois que ça faisait un truc comme 35 ans, 1985, la dernière fois que l'Algérie a été battre la Tunisie. Donc ça fait presque 4 décennies. Hadja Mouhima, ça veut dire des choses. Ça veut dire que c'est difficile d'aller jouer chez eux. Ça veut dire que c'est difficile de faire des résultats chez eux, de gagner chez eux tout simplement. Donc Tani Hadi Hadja Mouhima, voilà, c'est le mérite, on revient aux joueurs. Pas oublier. هنا يهضر على أهمية المباراة اللي لعبناها ضد تونس. قالوا يعني هذه مباراة مهمة، لعبت انت ضد فريق كما نقولوا كان كاليفي تاع لا كوب دي موند الاخرانيه، وصل دومي فينال تاع لا كوب دافريك، 12 مباراه لحد الان بدون هزيمه، وحنا قصرنا لهم، جاو كسرونا الهزيمات، كسرنا لهم الهزيمات تاعهم. قالوا يعني منتخب مليح، وهذه هي باش تروح انت دير، وعندنا مده يعني سنوات، على باش شحال قال واقيلا 35 ولا 30 سنه ما ربحناهمش، ولا العلم عند الله. اسكا بون هو على باله جمال بن ماضي شرا يهضر، قال لك باش تروح لعندهم متربح، قال لهم يعني حاجه مليحه هذه. الشعب بعد الفوز على تونس 27 مباراة بين بدون هزيمة، يقول لك جيب لنا الارجنتين البرازيل، خلاص هذو ما ولينا نبكوا بزاف. شكون على الامر هذا شاف؟ لازم نحترموا كل فريق، ولازم حنا مكاننا notre club c'est l'Afrique. Donc déjà on a des qualifications de Coupe du Monde يراهم جايين في l'Afrique. chaque chose en son temps. ومن بعد ان شاء الله إلا نستاهلوا نروحوا كأس العالم. Il y aura des matchs de préparation, des matchs, vous les appelez des matchs amicaux si vous voulez, contre d'autres nations. Et là évidemment, Inch'Allah, on aura l'occasion de jouer
d'autres nations. Mais avant ça, il y aura Djibouti, il y aura Niger, il y aura Burkina Faso. Inch'Allah, il y aura une équipe au un autre match du barrage. Il y aura une Coupe d'Afrique. Ou même on aura le temps d'aller jouer, Inch'Allah, des nations un peu européennes ou d'Amérique du Sud, comme on l'a fait déjà avec la Colombie et le Mexique. الصحفي سقسا قال له الشعب الجزائري كي 27 مباراة دون هزيمة راه يقول لك دوكا جيب لنا الارجنتين وجيب لنا المكسيك، يعني الشعب راهو غير يطمع. قال له جمال بلماضي لازم نحترم، هذه هي اللي تعجبني في جمال بلماضي. قال له جمال بلماضي لازم نحترم الفرق يعني المنتخبات. قال له حنايا اولا لازم نتكاليفا ولازم نعرفوا باللي اولا لازم نتكاليفا ولا كوب دي موند، ومن بعد ساهل هذاك الشيء باش نلعبوا مع فرق واحد اخرين. قال له عندنا تصفيات كاس العالم مع جيبوتي مع كذا وكذا وكذا، ومن بعد عندنا ماتش باراج، ومن بعد كي نكملوا نلعبوا لا كوب دافريك، ومور لا كوب دافريك ان شاء الله ان يكون عندنا الوقت باش نشوفوا مع كما نقولوا منتخبات واحد اخرى ولما لا. خاطيك لي كيسيون تكنيك تاعها. لا انا راني قاعد في البلاد. Alors on va profiter un petit peu. Déjà il y a le match très important pour moi, pour nous, le match contre qu'on va jouer, on va sûrement jouer contre le Libéria. Bon, on n'a pas encore communiqué là-dessus. C'est très difficile de faire d'organiser, d'être sûr sur les matchs contre les équipes, surtout les équipes locales. Donc normalement ça devrait être le Libéria, mais bon, on sait jamais, rien de confirmé, ça se négocie encore. Donc déjà c'est important de voir les joueurs تاعنا اللي يلعبوا هنا في الدوري تاعنا. نشوفوهم ils vont entrer en stage à partir de demain. Bon, je vais de loin évidemment, l'entraîneur c'est Majid Bouguera. On va être proche, on va regarder, je vais regarder, je suis même pressé de voir un petit peu ce regroupement là et à le match cette équipe nationale. Et Inch'Allah, on aura de bonnes choses aussi et pouvoir peut-être sûrement compter sur eux dans l'avenir. بون جمال بلماضي سقسى صحفي قال له دوك تروحوا نتوحشوك شهرين ولا نتوحشوك، يعني الشعب دوك يتوحشك. جمال بلماضي قال له بون انا مازال راني هنا في الجزائر، وقال له يعني وجمال بلماضي قال له انت تسال واحد لي كيسيون ما عندهمش كاع علاقه بالتكتيك ودا لي كيسيون تاع الشعب يحبك والشعب يتوحشك وكذا، لانه هو اللي راهو يسال له هاد الاسئله. بون يضحك جمال بلماضي صاير قال له عندنا ممكن جدا ماشي 100% جاء مباراة ضد ليبيريا، قال له راح نوجدوها، رانا في كيما نقولوا رانا نتحاوروا معاهم باش ننظموا مباراة هدية ودية اللي راح نورمالمون على حسب الهضره تاعو تلعب هذا الشهر، ولكن انها راح تكون مباراة يعني اللاعبين تاع البطولة المحلية. وقال له ان شاء الله تكون مفيدة وراح يكون بوقرة وانا نكون معاه، وان شاء الله كما نقولوا نستفادوا باش نشوفوا لاعبين ممكن اللي نضموهم للمنتخب الوطني الجزائري ان شاء الله. بقى التصريح الاخير خاوتي نورمالمون مازالوا بزاف تصريحات. جيبونا لا كوب دي موند، جيبونا ديجا لا كاليفيكاسيون، هذه الاولى نعاودها. D'abord c'est la qualification. On a fait 4 coupes du monde dans l'histoire du football algérien, c'est bien. comparé aux autres équipes africaines. بون صحفي سقسا قال له راهم يقول لك الجمهور جبنا لا كوب دي موند، قال له اولا شيء لازم نتكاليفا والله كوب دي موند، قال له ماشي حاجه سهله، قال له 4 مرات تكاليفينا كيما نقولوا لا كوب دي موند، وحاجه لازم كيما نقولوا اولا نتكاليفا. ومن بعد زاد سقساو على عطال والميركاتو، قال لهم باش ما ندير لكمش الفيديو كاع، قال لهم باللي الميركاتو اللي انا عطال، قالت له عطال قال باللي جمال بلماضي نصحني كأب ماشي يعني كمدرب، قالها وي هذه هي كيسيون مليحه كاع في المؤتمر هذايا، قالها انا وصيت اللاعبين وهضرت مع اللاعبين سورتو تاع اللي راهم يلعبوا في قطر، قال لهم لان ما لاباش واش من المده اللي ما راحش يلعبوا فيها في البطوله القطريه، قال لهم وهذاك الوقت حنا نسحقوهم يعني اللاعبين لازم يكونوا في الريتم تاع المباراه، قال لهم وهذه حاجه ماشي مليحه. هضرت مع اللاعبين قلت لهم مادام كاين الميركاتو هذايا باسرع وقت ممكن اللي عنده انتقالات غير يروح يشوف كيفاش ينتقل، قال لهم على كل حال هذه حياتهم الشخصيه وعندهم المناجر تاعهم، ولكن انا كمدرب اعطيت وجهه نظري وهضرت مع اللاعبين. بون هذا واش كاين خاوتي، ما نطولش عليكم، نقول لكم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. سلام.